اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں میرا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اج نا ولاگ بھی جناب بالکل سمجھو کہ ڈیم نی رپورٹ فلو فل ہے، ڈیم آخری حداں تک جناب پہنچ چکیا۔ اے استاد ہوراں نی زبانی بھی تساں سنی کندا ہوسی، تے انہاں نے بقول ہے بھائی ڈیم بالکل فل ہو گیا، واٹر لیول مکمل ہو گیا۔ اس تو بعد اگر پانی چڑھا تو سیلاب ہے تو خطرہ ہے، لیکن خطرہ کونی کہ اوور فلو موجود ہے، پانی جڑا فالتو ہونا، او اس اوور فلو نے تھرو لا جانا۔ البتہ انہاں وادیاں کی اگر بارش ہوئے تو انہاں وادیاں واسطے بہت خطرہ۔ تے لوکاں کی چاہینا کہ میرپور نے باسی جڑے باسی نے، انہاں کی چاہینا بچیاں کی ٹھاکن، کیونکہ پانی بھی گندا، پانی گرم ہے، تے زہریلا قسم نا، مطلب ہے، زہر ہے، آلودہ جا۔ تے نہ اس نے نہان تے نہ اچھی کے مچھیاں پوڑن، کیونکہ بڑے ٹوئے ٹبے، پانی بڑی گہرائی ہے، تے بچے ڈبنے نا خطرہ، بڑیاں نا بھی ڈبنے نا خطرہ، بڑی احتیاط نی ضرورت ہے۔ فی الحال کوئی چند دن جلے پانی لہی گیا، لہنا شروع ہوئی گیا تو پھر خطرہ ٹلی جاسی، لیکن اجے خطرہ موجود ہے، پانی چنا فل ہویا، تے لہذا جناب بڑی احتیاط نی ضرورت ہے۔ تے میرے چینل کی تکو، شیئر بھی کرو، فالو بھی کرو، سبسکرائب بھی کرو۔ اوکے۔ لو جی جناب، ویلکم، السلام علیکم جی استاد پکی صاحب۔ جناب تو سٹارٹ کرنے ہیں جناب، ماشاءاللہ گاہک بیٹھے ہوئے نے اس نے کول۔ تے استاد پکی اپنے کمے مصروف جی۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام جناب۔ کیا حال ہے محترم؟ سارا تک سکنے ہو۔ ہاں۔ ایک اشتہار لکھیا مکمل لاک ڈاؤن، 29 دسمبر۔ ٹھیک ہے۔ مکمل لاک ڈاؤن۔ ویری گڈ۔ ٹھیک ہے سر۔ ویری گڈ۔ لو جی، اے نکے جناب چھپے کے جال لایا ہوئے نے تے استاد بھی نہیں لونے تے کوئی پوڑی ہے کوئی، اوئے۔ یہ تو کیا کرنے ہو ادھر، کیا لایا ہے؟ وہ جال بس کری گئے ہو؟ وہ بس کری گئے ہو؟ اتھے کوئی مچھی لگنی ہے تے پتلے پانی چ۔ واہ پاگلو۔ لو جی جناب، ڈیم نی صورتحال بالکل ہی فلو فل ہے اج۔ اج استاد فقیر نے آخیا جی پانی بالکل فل ہے، تے واقعی تساں تکی سکنے ہو۔ ڈیم نی صورتحال ماشاءاللہ جی انتہائی فلو فل اور کمال نظارہ جی۔ اج صبح نے ٹائم جناب نظارہ بڑا بہترین، بڑا سوہنا ویو ہے۔ دیکھ لو جی، جدھر تکو پانی پانی۔ ساڑے کھاڑک نکے ہر پاسا، چواں پاسا پانی۔ کھاڑک نا جناب یہ ڈیک ہے، باقی جناب بالکل جزیرہ، جزیرہ نما جناب ایک ایریا، اگر ڈیک نہ ہوئے تو بالکل اس نے وچ۔ تے ادھر کوئی جہاز ہے نا، آواز اس نے ادھر تکنے اس نے فوٹو کنے ہیں۔ آ رہا جی ہیلی کاپٹر، ہیلی کاپٹر آ رہا جی، کاپٹر آ رہا جی، ویلکم، ویلکم، ویلکم۔ بالکل پتہ لگنا نیڑے گیا۔ لو جی، ہیلی کاپٹر آ رہا۔ اللہ جانے بھائی کدھر جلیا، ڈیم نا ملاحظہ کرنا یا کیا کرنا۔ ہیلی کاپٹر جی، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ جی، ہیلی کاپٹر دیکھو، بالکل نچلی پرواز ہے۔ او کونے پوڑی اوئے؟ ہیلو، کوئی نہیں۔ یہ کیا مطلب ہے؟ منہ چھپائے ہوئے نے، کوئی ماہی لانے جلے سو؟ او ماہی لانے آ؟ اوئے مڑا منہ چھپانا ہے، کون ہے؟ تکو آرام نال۔ اوئے کیا وجہ ہوا، کیاں منہ چھپائے ہوئے نے؟ اوئے شرمندگی نال جناب منہ چھپائے نے بھائی، کوئی جال لائے تو کچھ نہیں لبھا، او افسوس۔ لیکن اندر پتلے پانی نہیں نا چلنا جناب، جہاز آج ماڑا چھتریاں چھتریاں سٹسی۔ ہے؟ کیڑا جہاز ہے؟ ہلا، ہیلی کاپٹر ہے جی، بقول انہاں نے۔ یہ انٹرویو تہاڑا، توں نکا ہی ہے، تہاڑا بھی گھنسنا کہ انہاں نکے نے گھننا، تے انہاں مگر لے کے، اپنے مگر لے کے تے ادھر کھچنا ہے۔ ایویں سامنے؟ یہ نکے کون نہیں؟ کسیاں نے ہو؟ شرمانا کیوں یارا؟ چل سامنے، اور خیر ہی؟ ٹھیک ہے جی۔ اے لو جی، اے لو جی۔ لو جی جناب، ڈیم نا نظارہ بالکل زبردست، پانی بالکل فل ہو گیا جی۔ پانی فلو فل ہی سمجھو، بالکل آخری درجہ، انتہائی فل پانی۔ تے دیکھ سکنے ہو کہ اتھے دائیں بائیں، مطلب ہے نا، کھاڑک ڈاک نے دائیں بائیں پانی ہے، اس مارے اتھے ویڈیو بنائی نہیں ہے۔ تے جناب، اے بڑا پیارا نظارہ، بڑا کمال ویو ہے۔ اے نکے جناب، اللہ جانے مچھی پونے سن تے نہیں نے پکڑائی۔ تے شرمے نے مارے واپس آ گیا، کوئی ڈونگے پانی لاؤ۔ ڈونگے پانی لاؤ، جلے آں جی، جلے آں۔ کدھر؟ نال ادھر۔ میں آخنا نا ویڈیو بنسی تھوڑی۔ آساں۔ میں 10 منٹ اتھے ہی ہاں انشاءاللہ۔ استاد، نہ، نہ، تکے ترنے جا چاہے، ترنے جا چاہے نا۔ تو پھر کیا پریشانیاں؟ جلو میں آخنا ہے۔ لو جناب، اے جناب، کیا بات ہے؟ کیا چیز؟ ٹک ٹاک دینی ہے کونی؟ ٹک ٹاک دینی ہے، جے کٹا چھوڑو سا، منجھ دودھ دینی ہے نا، ٹک ٹاک اس طرح دینی ہے۔ کیا خیال ہے بھائی؟ جیڑا منجھی اتھے کٹا چھوڑو نا، تے ٹک ٹاک اس طرح کٹا چھوڑو تے دینی ہے۔ کونی، کونی، کر۔ پیسے لکھن کونی۔ نہ، نہ۔ لو جی، اج ڈیم نے دور جانے نی لوڑ ہی کونی، بالکل نزدیکوں ہی جناب۔ تساں کی ویو دسی ہونے ڈیم نا جناب، اتھا کھلو، کھڑک ڈیک پر کھلو تے ادھر وی پانی تے ادھر وی پانی۔ کیا بات ہے، پانی اج فل ہو گیا جی، خطرے نی گھنٹی بج گئی ہے۔ پانی اج فل، کل تو بعد اگر پانی زیادہ آوے تو پھر بہت خطرہ ہے۔ دیکھ لو جی، منگلا ڈیم نا ویو، ماشاءاللہ جناب، کیسا پیارا ویو ہے۔ پانی بالکل فل، دیکھ سکنے پانی پوری مکمل اپنی حد کی چھو گیا۔ تے اے خان صاحب جناب، اے کھما شما بھننے تے انہاں ویڈیو بنانا منع، کہ انہاں ٹھاکی چھوڑے سی ادھر۔ حالانکہ لوگ خوش ہونے نے بناؤ، اے جناب ناراض ہو گیا سی۔ کیوں ناراض ہویا سی یار؟ نہ، وہ ناراض تو نہیں ہے۔ ہاں۔ وہ پھکی کی میں روز بنانا، اے دیکھو۔ نہ، وہ مچھی پونی۔ ہاں، عوام مچھی پونی ہے، تے کھما پونے ہیں جناب، کھانے جناب، مچھی کھما کھائی کے جناب مچھی پونے نے، مچھی اتھے بنانے بھی ہیں، کھانا روسٹ بھی کری کے جناب مچھی۔ تے تکو پانی بالکل فل ہو گیا خان جی، پانی فل ہے۔ پانی تو فل ہے، اور بھی چڑھے گا۔ اور بھی چڑھے گا پانی، فل نہیں، اور نہیں چڑھے گا، یہ اوور فلو نہیں ہونے گا۔ اوور فلو نہیں ہوئے گا، کیونکہ اوور فلو اتھے منگلا جناب بنایا نے، پانی جڑا فالتو ہے، وہ نکل جاسی۔ پانی اج فل ہو گیا جی، بالکل۔ اج آخری رپورٹ، فائنل رپورٹ، پانی بالکل فل ہو گیا جی۔ اے نشان اساں رکھے سی، اس نشانے پر پانی آ گیا، ماشاءاللہ جی، پانی بالکل فل ہو گیا۔ پانی فل ہو گیا، مچھیاں نہیں آ رہیاں۔ مچھی آ رہی ہے؟ آپسی نا جی، دعا کرساں، پریشان کیوں ہونے ہو جناب، مایوس نہ ہونے۔ مایوسی بڑی گناہ ہے۔ اے لو جی، بھائی مچھیاں پونے تے آئے، پتہ نہیں کتھوں آئے۔ انہاں بھائی نے تے زبان نہ پتہ، لہجہ بلانا، باغ نے یا راولا کوٹ نے یا پونچھ نے۔ ایبٹ آباد، تک انہاں لہجہ پچھانی کندا۔ ہاں جی محترم، کیا حال ہے؟ تے جناب، کوئی لگی ہے مچھی؟ اتھوں اے پانی تھوڑا پتلا، او تھوڑے اگے جانے تو ٹھیک سی، پر چلو اتھا کوئی بندہ بیٹھے ہے نا۔ چلو اتھا بھی لگسی۔ اے بھائی یار اسلام آباد تو نو، گجر خان تو۔ بلے بھائی اسلام آباد تو، گجر خان تو، دنیا بڑے بڑے دوروں اچھنی ہے منگلا ڈیم نی سیر کرنے واسطے، منگلا ڈیم نی مچھی پونے واسطے۔ لہذا منگلا ڈیم اج فل ہو گیا جی، اج فائنل رپورٹ ہے کہ منگلا ڈیم جناب تساں خود تکی سکنے ہو، بالکل فلو فل۔ فائنل رپورٹ ہے، آئندہ خطرہ، آئندہ پانی اگر مزید رہیا تے پھر انہاں بادیاں کی خطرہ ہو سکنا۔ نزدیکی بادیاں جیڑیاں ہوئیاں میرپور اپنے اس نزدیک ڈیم نے کسے جگہ بھی، کیونکہ ڈیم بہت زیادہ پھیلے آ، اتھوں بڑونی تھوں کنی کے جناب مڑی جڑی کس تک۔ اے آبادیاں نزدیک جیڑے لوک نے، او رہنے نے، او بڑی احتیاط کرن، بڑے محتاط رہن جی۔ پانی نی آخری گھنٹی بج گئی ہے، خطرے نی گھنٹی بج گئی ہے۔ لہذا جناب بہت ضروری ہے جناب محترم جناب۔ تساں کتھے گھر؟ اسی میرپور۔ میرپور نے ہو، چلو لگسی مچھی انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ جا جگہ پتلی ہے، اتھے نہ لاؤ، اتھے لاؤ، او جتھوں ککر نہیں، جی، جی۔ اتھے لاؤ، مچھی لگسی، اس ککرا ہیٹھ۔ وہ جڑا بنیا پر۔ ہاں، تھلے بنے پر بیو، اتھے شکاری اچھنے رہے، جگہ بھی ہے پتلی ہے تھلے، یا ایدی اگے لے جاؤ، او جگہ دو مناسب بہترین۔ چلو، یہ ٹھیک دسیا۔ ہاں، یہ جگہ بالکل پتلی ہے، پانی تتا، اتھے مچھی نہیں اچھنی۔ یا اس نی با نسبت او جتھے چھتری والے اتھا جاؤ تے مچھی انشاءاللہ بہتر ہوسی، تھلے ڈونگے ٹوئے نے۔ لیکن احتیاط کرنا، کوئی پورا بندہ آپ نہ تھلے لگا۔ ہاں، اپنا لے۔ احتیاط کرو تے اتھے ماشاءاللہ ٹھیک ہے، پچھاں بھی ہے۔ اتھے کل شکاری بیٹھے رہے پوری دیہاڑ، بلکہ رات تک بیٹھے رہے۔ ہاں، ٹھیک۔ او نہیں، نہیں، بہت اچھا، میٹھا بہت اچھا، بہت۔ میٹھے نا جڑا ذائقہ ہے نا، وہ تھوڑی جی کھٹاس ہونی ہے، تھوڑی کھٹاس ہونی ہے۔ یہ جہاز آیا جی، پتہ نہیں کیا گل ہے۔ چھتریاں سڑنے نے۔ چھتریاں والے، چھتریاں والے، چھتریاں۔ جہاز کدھر گیا؟ آئے چھتریاں سڑنا مارا۔ کمانڈو ٹریننگ ہے جی۔ لو جی جناب، ڈیم نی آخری اپڈیٹ۔ اس تو علاوہ بس ویڈیو نے آخر تے اینڈ کرساں۔ دیکھ لو جناب نظارہ، اتھے جناب استاد پھکی ہے، منگلا ڈیم کنارے، بائی پاس روڈ۔ تے جناب بڑا گریٹ آدمی ہے۔ تے اس نے ویڈیو، اس نی آواز وچ ویڈیو بڑی وائرل ہونی ہے۔ یہ خود بھی بہت بڑا ٹک ٹاکر ہے۔ تے اس نے چینل نا ناں پتہ نہیں کیا ہے۔ تے بہرحال جی ڈیم نا نظارہ تساں دیکھ سکنے ہو، پانی بالکل فل ہے۔ جس جگہ بھی تکسو پانی پانی۔ میرپور، خاص کر ساڑے میرپور شہر، ساڑا میرپور شہر پانیاں، میرپور شہر جناب پانیاں نا گھریا، سمجھی گنو تریاں طرفوں پانی ہے۔ ایک سائیڈ خالی ہے اس تے باقی صرف ایک سائیڈ کیڑی بن خرما والے پاسے۔ باقی جناب اتھوں اڈا لانچ تو شروع ہونا تے جڑی کس تک جناب میرپور نال نزدیک نزدیک جڑیاں آبادیاں، جیڑا سیکٹر اکبر روڈ، اے بائی پاس روڈ، پانی فل ہویا انتہائی آخری درجیاں چ۔ تے لہذا اتھے مقامی آبادیاں واسطے بڑا خطرہ ہے۔ انہاں لوکاں احتیاط کرنی چاہیے، بہت محتاط، چند دن محتاط رہو۔ تے ہوئی سکنا انہاں اگلے دناں پانی لہنا شروع ہو جائے۔ ہیں؟ نہانے تو پرہیز کرو۔ نہانے تو پرہیز کرو جی، پانی، کیونکہ پانی اے نا، شکاریاں کی میں آخیا سی اتھر جاؤ۔ اے جناب جلے ٹھیک ہے، مشورہ میرا ٹھیک ہے، اتھے جاؤ، انشاءاللہ مچھی لگسی۔ آ جناب، میں نے ایک مشورہ دتا، وہ اتھے اگے جاؤ تے مچھی لگسی۔ تے مہربانی جناب، تساں مشورہ دتا، بڑا اچھا مشورہ۔ تے شکاری تے ڈیم نے ہر پاسے شکاری شکاری نا جی۔ جلدی جاؤ، جلدی جاؤ، پچھے سکوٹر والا بھی لاش نہ آئے۔ لو جناب، استاد پھکی نے پلیٹ بنائی ہے جناب، چنے چاٹ نی۔ کیا بات ہے استاد جی۔ تے بڑے نظارے، بڑیاں موجاں تے بڑی رونقاں جیہڑے ڈیم تھے چنے نال۔ یہ گل ہے، تھوڑا کم بھی ٹھیک ہے نا؟ بہترین۔ کہ بعد چ جیہڑے پانی لہی جائے تو اس لے ہن ٹھیک ہے۔ اس لے نہیں ٹھیک ہونا؟ اس لے بہت گھٹ ہو جانا۔ اس لے بہت گھٹ ہونا۔